Salam alaikum les jeunes, j'espère que vous allez bien. Donc les jeunes, c'est juste واحد la réponse تقسيوها بزاف الناس اللي دير ان ريجيم اليمونتير ابخي سوا تلحق لوبجيكتيف تاعها فينال ولا ستادير دير اون بيريود ديال ترافاي elle fait un travail intense ومن بعد تحب تروبوزي شويه ولا اللي لحقت لوبجيكتيف تحب دير ان ريجيم ستادير اون ستابيليزاسيون ستادير تثبيت الوزن ماشي لازم تلحقوا لوبجيكتيف نخدموا اون بيريود نحبوا نروبوزيو شويه نثبتوا الوزن ديالنا ونعاودوا نديماريو كاين هنا واحد الفكره خاطئه بارابور للتثبيت ولا لا ستابيليزاسيون تاع الوزن. لا بلوبار على بالهم باللي التثبيت هو عمليه يعني سهله وتصرا دون مانيير يعني فاسيل اون مونجون سكون فو سيتادير نبداو ناكلو ونديرو شويه سبور ونبقاو نثبتوا على الوزن تاعنا. جو بارطاج حاجه تثبيت الوزن ولا لا ستابيليزاسيون elle est plus difficile par rapport à la perte de poids. وعلاش elle est plus difficile sur le plan psychologique. كي نكونوا دون ان بروغرام دو بيرت دو بوا رانا حابين نشيانو ونديرو ان ريجيم ونساكريفيو ونديرو سبور وانا نخدمو هنا عندنا لوبجيكتيف تاعنا c'est-à-dire il est mesurable, c'est-à-dire on veut perdre du poids, c'est-à-dire on va voir sur la balance les chiffres راهم يحبطوا et donc du coup ça justifie les sacrifices تاعنا, c'est-à-dire تحس روحك بلاك تساكريفي ماشي pour rien. par rapport à la stabilisation راح تساكريفي وما راحش تساكريفي. علاش؟ لا بسيكولوجي تاعك والسيرفو ديالك في بالو باللي راك في لا ستابيليزاسيون دونك ما راكش اوبليجي ماش تساكريفي ماش تبقى ستابل في لو بوا اي دونك دوكو ما راح تشوف كاع باللي كاين دي بلا ولا دي زاليمون انتردي. راح تشوف باللي normal, tu peux manger ce que tu veux, mais normal, راح stabiliser le poids ديالك. Et donc, le fait que, c'est-à-dire le focus هذا, c'est-à-dire la concentration psychologique تنقص, la motivation تنقص. علاش؟ parce que on va pas suivre un régime alimentaire, mais on doit stabiliser le poids ديالنا. علاش؟ donc كي تطلع sur la balance ما عندكش كيفاش تشوف يعني les chiffres نقصوا, c'est pas mesurable. Mais en termes de hygiène de vie, tu dois suivre un protocole qui marche, la même chose avec la stabilisation. Et la stabilisation, on ne peut pas manger ce qu'on veut les jeunes. C'est la même chose. Chaque phase a des besoins caloriques, énergétiques et de plaisir surtout. Donc la stabilisation, elle est plus difficile sur le plan psychologique. Salam alaikum. Gardez la pêche et à très bientôt, Inch'Allah.